سلام كم يتوعلو كبرات تقاتلتي فنوى إيري تي في نلوم ربوع عسرتنا حسن نفرق معلتن فرغان استدالوه حفشاو زينا ومسناد وحزنا لكم قريبنا لنا نمكتزالكم بخبر زعد مخالد محمد برهان بقندنا بتاتو فيلم أبنو زوبا دقة أبكتتن تعنا أدن عشلن وتاولو تتمزقبو فيستيفال إيرتراويان نبرتي تورونتون كبابي عن كندا بعد دمكة تخيلو أبزوبا سمينا وغيح بحري كتري ولنتاويان لقست دم مبراخ تسعري كادالو تشاينان مونغوليان دبلوماسيون كتباون زمدنن كدم بعد سمامعين تركي أبدا أساسن كعتان نداد اتنطف حداس مركب ناب مأكلاي بحري أواخيرا أب أنتاركتيكا بسنكي كلمة ونوتي تحط متن شفنا برد كم استرأيت حبيرو زرزر زينا فلما قلنا حبريتها كان منيستر تعنا تمالي أممرمر ماكلات زوا ماكل بيستقبره ناي لابوراتوري مرمراتات كلتا زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيزلهم أدراشهم دما أبا شاولن باراديزونيوم زخمزيلم كله كورونا فيروس ترخيبهم مع هوسبيتال زوا ماكل تعقيبهم كنكن كبرلهم نصنحو 13 زيغاتات حاويهم تفاني مالهم بز مسرت طلال قطري بكورونا فيروس تلخفو زيغاتات كسعلومي 10226 بصيحلهم 9232 كابزياتهم حاويهم تفانو 203 بموت تفاليو 91 دما جنا هوسبيتال تعقيبهم كنكن كبرلهم زلو يوم منيستر تعنا 9 نحاسه 2022 أبنو زوبا دقة مرداتا حبرة السب كبن مبال بزكايد قوسباساتن استمروتاتن أبتتك أمنت كالات تعنا بحافشا أب أقداسنت كتتل تعنا أدن عشال ندما بفلاي وتاولوتي يمزقبالهم سميات عنا نيارينا بزها وحبريتا قطري أبتكالات تعنا زقل قلو نبرتي بموساخو قطرنا يتن أبوان تنسي سرع كتتل زقبران أبتكالات تعنا زقلا قلان نفسو صراتون كم زعابي بمتكاس مستسريت زولو نقحاتن تتكامنتن زمتاتن حكمناوي أقلقلوت نمهاب عتوب سعري كايد كم زولو قليزهم حلافي أقلقلوت تعناتن وزوبا نرس والدا أبتسما مريم بزيكا بمحدارات كبابي لو كوتش قرجناي هواشايتن عد شغال آمينن أبتن كالوت ممحدارات كبابي تكال تعنا خمزلو أتن تكال تعنا زيت واد دلن دما بأقار حكايمن بتنكساقستي هادوتاتن أقلقلوت كم زرخوا يقبر كم زلو أرديوم نرس مولدان يحدقو خفلاي بوغانو أبتكال تعنا نايزقلا قلا نفسو صورات كاب 300 ميتاويت ناب 50 كلتن ميتاويت سرع كتتل تنسي نايزقبرا كاب 9 ميتاويت ناب 8 حدن ميتاويت كتابت هتصناد دما كاب 20 ميتاويت ناب 9 ميتاويت كب كم زبل أفليتهم تقلقلت بقديهم بزرخبو زلو أقلقلوتن بسب ميات عنا زوهاوم مخرن حابريتان تتكامنتهم من عبية 5 مزات غيسهم اتخبابي جينا زيت الوط اللمدتات إزرائيلو بمخانو سب ميات عنا تسعرهم كحيلو تلابيو عمتاوي فيستيفال إيرتراويان نبرتي تورونتون كبابي عن كندا بمخنيات لبدا كوفيد-19 نخلت عمت تقاريط ودحر مصنح كاب 30 حمله كسع حد نحسه بالعلون دمكتن تخايدهم زينياتنا ناصا حريانا بزبل تيما سلسته معالتات زتتصنبل فيستيفال سبورتاዊ ውድድራት ባህላዊ መሰናዶታት ሰሚናር ብዛዕባ ህሉ ኩነታት ሃገርን ጥሙር መደባት መኸተን ከምኡን ኮማው ንጥፈታት ሞያዊ አስተምሮታት ቁሸት ቆልዑን ካልእን ዘጠቃለለ ይነይሮም ናይሎም ዓመት ፌስቲቫል ብትሕዝጡን ቁጥሪ ተሳተፍቱን ፍሉይ ምንባሩ ዝተቐሰ ኣዋሃድ ሽማግለ በዓላት ኣብ ካናዳ ንዓወቱ ኣበርክቶን ዝገበሩ ትካላትን ኩሎም ተሳተፍትን ምስጋና ኣቕሪቦም ፌስቲቫል መግለጺ መንነትናን ክብርታትናን ዝወሉ ተሳተፍቲ ብወገኖም ኣወጻኢ ዝተወልዱን ዝዓበዩን ህፃናት ቆልዑን መንስያትን ምስ ታሪኽ ሃገሮምን ባህሊ ሕብረተሰብን ብቐረባ ዝላለይሉ ኣጋጣሚ ስለ ዝኾነ ኣብ መጻኢ ስድራ ቤታት ዓብዪ ኣድህቦ ክህብኦ ተላብዮም زخمزيلن كله تمساسال فيستيفال ኣብ ምዕራብ ካናዳ ኣብ ካልጋሪ ኣልቤርታ ከም ዝተኻየደ ተሓበሬታ ብተወሳኺ ፍሊጦም ኣብ ኢጣልያ ጀርመን ሆላንድ ስዊዘርላንድ ዓዲ እንግሊዝ ሃገራት ስካንዲናቪያ ከምኡን ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝነብሩ ዜጋታት ድሙቕ ፌስቲቫላት ከም ዘካየዱ ዝፍለጥ እዩ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ቁጥሪ ወለንታውያን ለገስቲ ደም ብምብራኽን ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ብምስሳንን ሓያል ጻዕሪ ይካየድ ኣሎ
ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር ንዘዳሎ ዜናው ጸብጻብ ያሲን ሳልሕ ከቅርበዩ አብዞባ ሰሜናዊ ቀይሕ ባህሪ ቁጥሪ ወለንታውያን ለገስቲ ደም ብምዕባይ ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ሃያል ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ጨንፈር ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ትማሊ 9 ነሓሰ ኣብ ዘካየደ ገምጋም ገሊጹ ማሕበር ኣብ ንኡስ ዞባታት ባጽዕ ናቕፋ ኣፍ ዓበት ጊንዳዕ ሽዕብ ፎሮን ገለዓሎን ከም ዝነጥፍ እንተኾነ ግን ናይ ምልጋስ ደም መደባት ኣብ ባጽዕ ጊንዳዕ ናቕፋን ኣፍ ዓባትን ጥራይ ከም ዝሰላሰል ዝሓበረ ኣቦ ወንበር ቲ ጨንፈር አቶ ኣሕመድ ጃዕፈር ኣብ 2021-2022 ኣስታት 1,000 ከረጢት ደም ከም እተለገሰ አብሪሁም ኣብ ከተማን ሓውሲ ከተማን ተሓፂሩ ዘሎን ጥፈታት ንምስፋሕ ኣብ ጥቕምን ኣገዳስነትን ልግሲ ደም ዘተኮረ ጽዑቕ ጎስጓስን ኣስተምህሮታትን ኣብ ትርሑቕ ከባቢታት ምክያድ ካብቲ ቀዳምነት ዝወሃቦ መደባት ስራሕ ከም ዝኾነ እውን ኣፍሊጡ ዳይሬክተር ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ሰሜናዊ ቀይሕ ባህሪ አቶ ተስፋይ ተስፋጽዮን ብወገኑ ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ዝካየድ ዘሎ ወለንታዊ ልግሲ ደም ዕብየት የርኢ ከም ዘሎ ጠቒሱ ማሕበር ዘሰላስሎን ጥፈታት ንምዕዋት ዘድሊ ምትሕብባር ከም ዝግበር ኣረጋጊጹ ተሳተፍቲ ብወገኖም ንጥፈታት ወለንታውያን ለገስቲ ደም ኣተባባዒ እናኾነ ይመጽእ እኳ እንተሎ ቁጥሪ ኣብ ከተማ ባጽዕን ከባቢያን ዝርከቡ ወለንታውያን ለገስትን ብዝሒ ኣብዚ ዓመት ዝተለገሰ ደምን ዝመጣጠን ስለ ዘይኮነ ኣቓልቦ ክወሃቦ ዓመታዊ ክፍሊት ኣባላት ማሕበር ብዕቱብ ክስራሓሉ ዝብልን ካልእን ርእይቶታት ኣቕሪቦም ኣብ መወዳእታ ዋና ዳይሬክተር ክፍሊ መምሕዳርን ፋይናንስን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባህሪ አቶ አሚነ ከተማ ማሕበር ክሳብ ሕጂ ዘሰላስሎን ጥፈታት ኣተባባዕ ምዃኑ ብምሕባር እቲ ዕማም ዝተማልአ ምእንቲ ክኸውን ዝርጋሕኡ ክሳብ ታሕቲ ብምውራድ ክነጥፍ ኣዘኻኺሩ መበቆላውን ዘይመበቆላውን ፈልስታት ኣግራብ እተዳሉ መደበር ፈልሲ ሽማ ንጉስ ላዕላይ 340,000 ፈልስታት ብምድላው ኣብ መደባት ምግራብ ዓቢ ኣበርክቶ ትገብራላ ወኪል ኤሪና ናዝሬት በይም ዛዕባዚ ብመልክዕ ጸብጻብ ዘዳልወቶ ትሕዝቶ ኣርሴማ ኣስመሮም ክተቕርበያ ኣብ ንዞባ ሰረጅቃ ትርከብ መደበር ፈልሲ ሽማ ንጉስ ላዕላይ 340,000 ፈልስታት ኣግራብ ብምድላው ኣብቲ ከባቢ ዝካየድ መደባት ምግራብ ኣብ ምዕዋት ዓቢ ኣበርክቶ ትገብራላ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብቲ ንዞባ አቶ አብርሃም ብርሃንን ኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብታ መደበር ብዝተዳለወ ፈልስታት 169 ሄክታር ንምግራብ ብዝወፀ መደባት ዛጊት ኣብ 155 ሄክታር 160,000 ፈልስታት ከም እተተኽለ ኣብሪሆም መደበር ፈልሲ ዝንእሶ ዘባት ዘለዋና 4 ኮይነን ተፈላለየ ዓይነት ፈልስታት እየን ዘፍልሳ ሓንቲ መደበር ፈልሲ ዛግር ንመበቆላዊ ጥራሕ ተፍልስ ተንሰለስ ከዓ መብዛሕትኡ ቀላሚጦስ ተፍልሳ ፈልሲን ዘለዋና እቲ ነፍልሶ ፈልሲ በብዓመቱ ኮይኑ ናብ ንእሷን ዓድና ብንእሱ ዞባ ሰረጅቃ ናብ 28 ዓታት እዩ ዝከፋፈል ኣካየድ ስራሕታ መደበር ፈልሲ አቶ ዮሴፍ ገብራይ ብወገኑ እታ መደበር ዝተፈላለየ መበቆላውን ዘይመበቆላውን ፈልስታት ከም እተዳሉ ብምሕባር ሕብረተሰብ መደባት ምግራብ ንምዕዋትን ዝተተኽለ ፈልስታት ኣብ ምክንኻንን ብተገዳስነት ከዓይ ተላቢዮም እዚ መደበር ፈልሲ እዚ ዋላ ብሓፈሻዊ እኳ 95 ዓመት ቀላቢጦስ እንተኾነ ብጠቕላላ ግን እኒም ፅሕዲ ፈረንጂ ዘከራንዳ መርበ ጸሊም ከምኡን ኮሸም ወይ ከዓ ሓሸ ክንብሎ ነፍሪና ዝኹሉ ነፍሪ ነዚ ኣፍሪና ብግቡእ 340,000 ዝኸውን ኣፍሪሽና ኣለና ብግቡእ ንህዝቢ ዝዕደል እቲ ህዝቢ ጠቃቕሙ ብግቡእ ፈሊሱ ብግቡእ ዝኸይድ ብግቡእ ክተሓዝ ከም ዘለዎ ንሕብሮ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣብ ንዞባ ሰረጅቃ አቶ ተስፋ ጋብር መብራህቱ ድማ ዓመት ሙሉእ ጠለብ ፈልሲ ዓማዊል ብዓይነትን ቁጽርን ንምምላእ ኣብ ሽማ ንጉስ ላዕላይ ዛግር ገረምን ዓዲ ሸኻን መደበራት ፈልሲ ከም ዝርከባን ዝምስገን ዕማም የሰላስላ ከም ዘለዋን ኣፍሊጡ ዝኸበርኩም ተኸታተልትና ድሕሪ ዛ ሓጻር መስጋገሪት ኣህጉራዊ ዜና ሒዝና ክንምለስ ኢና ምሳና ጽንሑ ቻይናን ሞንጎሊያን ዲፕሎማሲያውን ቁጠባውን ዝምድናን ንምድንፋዕ ክትጽዕራ ተሰማሚዐን እዚ ስምምዕ ዝተበጽሐ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልቲአን ሃገራት ብ8 ነሓሰ ኣብ ኡላንባታር ሞንጎሊያ ብዘካየድ ወርክብ እዩ ቻይናን ሞንጎሊያን ኣብ ምድንፋዕ ቁጠባ ንግዲ ወፍሪ ዕድና ጸዓት ትምህርቲ ቴክኖሎጂን ሕርሻን ክትሓጋገዛ ምዃነን ኣብቲ ናይ ላዕለዎት ሰብ መዘርክብ ገሊጸን ኣለዋ ብዘይካዚ ቻይናን ሞንጎሊያን ኣብ ምዕባል ጽላት መጓዓዝያ ምግታእ ለበዳ ኮቪድ-19 ንምካት ምድረ በዳነትን ብሓባር ከም ዝሰርሓ ኣፍሊጠን
ንሉላውነትን ግዛታዊ ሓድነትን ቻይና ዝለዓለ ክብሪ ከም እትህቦ ዝገለጸት ሞንጎልያ ፖሊሲ ሓንቲ ቻይና ንዝትሕት ንጥፈታት ብትሪ ከም ትቃወሞ ኣብ ትርክብ ሓቢራ ቻይና ብወገና ኩሉ መድያዊ ምዕባለታት ጎረቤታ ሞንጎልያ ንቅድሚት ክስጉም ዝከኣላ ከም እትገብር ኣነፂራ ኣላ تركي عبد حساسن كعتان ندادن بحريا وغازن اتنطف حداس مركب نابتي مسغريخ زكراخرا مبرقو ماكلاي بحري كم زوافرت افليطام تا مركب 55 كيلومتر ابزون حاتو غماغم بحر التركي زي توسنه غزي دحساسن كعتان كم تكايد بريزيدنت طيب اردوغان حبيروم اذا اقدمن تماساسال علامه ابتخباب خاب استوافره مراخب تركي زعابيتن زمعبلتن زخونت مركب كساب 12000 متر ابز عمقته ميات نتفتاته تكايد كم تخل زغلصه بريزيدنت اردوغان እትተልኾ ንልኡላዊ ግዛት ካልእ ሃገር በአሉታ ዝጸሉ ከም ዘይኮነ ኣነጺሮም ይኹን እምበር ቅድሚ 2 ዓመታት ንዝተኻየደ ተመሳሳሊ ንጥፈታት ቱርኪ ብትሪ ዝተቃወመት ግሪክ ነቲ ሓድሽ ተልእኾውን ብዕቱብ ትከታተሉ ከም ዘላ ኣፍሊጣ ቱርኪ ኣብ 2020 ኣብ ዳህሳስን ኩዕታን ነዳዲ ዝነጥፋ 3 መራኽብ ናብ ምብራቃዊ ማእከላይ ባሕሪ ድሕር ምልኣኻ ምስ ግሪክ ከም ዝተፈሓፈሐት ጸብጻባት ይረዱ ብሰንክቲ ዘይምቅዳው ድማ ክልቲአን ሃገራት ኣብቲ ከባቢ ጽዑቕ ወተሃደራዊ መናውራታት ከም ዘካየዳ ኣይርስዓን በዚ ድማ እዚ ሓድሽ ተልእኾ ቱርኪ ነቲ ኩነታት ከየጋድዶ ናይ ቀረባ ተዓዘብቲ ስጋቶም ይገልጹ أبز حلفة ورحملة أب أنتاركتيكا بسنك كليماو نوصي تحت متن شفنا برد كم سرعة حبيرهم بمسارات سبسابات أب تورحيز ترى شفنا برد كابشحن شعات 291 كسع كل تشعن عسران أو ورحت حملة كابست مزجبة بشوعات 200 كم زجود التفليتهم زي كازي اتمتن أبز حلفة 4 عامتات أب أنتاركتيكا كابست ترى من كل قال شفنا برد تزعبي مهانو تم سبسابات رديهم أبز عامة زي بدرجة عالم بحفشة أو أهجر أوروبا ما بفلايز ترى لعلمة أنواعي كان تنكين نايتريو كوينو خمزلو تبصابات يحبرون أب أنتاركتيكا تراي زي كونه أب بحري أركتيكون تمساسا لخستة يرأى خمزلو يتكاس أب أهجر أوروبا قاتي مزلو متنوعي تنكي أحد قادات دركن بارع مرورن يخون كمزلو تبصابات يردوم بسنك خليماو نوتي متن ممكا خبرد عالمنا العلزخون خالقوان زايدو خمزلو أقدمو حبر تانيحيوم إيران تمالي تشعت نحاسة أما معبال تاون مصنعتاون صلاتات كم تنتف زغلصتا ساتلايت بعوت ونجيفام زابناي روسيا روكيت كاب قزاخستان كاب زركب مدبر طفر روسيا زتونجفت ساتلايت اب مكتتال دوبات مسسان اوتوت حرشان مكتا ባህርያዊ ሓደጋታትን ዘተኮረ መጽናዕት ከተካይድ ምዃና ሰመዝ ኢራን ሓቢሮም روسيا نتا ساتلايت ኣብ ጸጥታዊ ምጽንጻን ከይትጥቀመላ እኳ ሃገራት ምዕራብ ስጋተን ይገልጻን ተለዋ መንግስቲ ኢራን ግና ነቲ መግለጺታት ጉጉይ ግምታት ክብል ምላሽ ይብልሎም روسيا ساتلايت إيران نمونجاف زوسرته سقمتي أكلتي أمون خلتين هجرات نمعبلة زمت الزلز زمدنا مهانيز قلت سفراوي صلاتان معبال أتوكر هبا كم تسرح تقلت إيران ساتلايتنا بتأفر كتونجف نايفة لما خمزي كنا تسبسابات يتقصوم أستراليا بريطانيا أمريكان زحلف عمد زختمو سلوساوي تاوعل نصتها زوبا اسيا باسيفيك اب حدغا زوت مخانو تشاينا تمال تشعت نحسه دقيما وقيسام تين أستراليا نيوكلير زواددلن استرققا سابمارينات نمعتاق زبل نتبتات زركو وسممع نتزوبا أبو الدرشمتن ممعبال نيكوليساوي أتصوار نكشمو زلو تقولو لعل مخانئة تشاينا تنقرام أستراليا بريطانيا أمريكان أورح مسكرم كل تشان عسران حدن نتوعل دحر مختامن تشاينا روسيان زركبن حيالو هاجرات كنت تقاومو إذكر زغمزيلون كولو جابان تركبن قال هاجرات زوبا إسيا باسيفيك مس أمريكا زمسرتو زلوات تاون وتهدراون وعلات ألوتاوي السعبيناتو أبتزوبا قليل كم زيكون تشاينا أتحساسي بالام متتتاو أمريكا بزوبا إسيا باسيفيك أنديت تاو تساقمات نايت زوبا يخون كم زوليا تشاينا خدقلت سانيحام أب مالي بستفتسمه شبراو مدكعتي زوزحو أبالات سراوي تهاجر زخونو بوحدو 21 سبات كم تقعد متقاليحهم بتين بوركينا فاسون نيجرن أبزداو بكبابز تخايد مدكعتي لعل عسرا والتهادراتو خمس غسلون منقست مالي يفليت اللهم مدكعتي أب معراب أفريقيا زنكساش شبراو جلد داعش هكايدو كخون كمزخل أزز سراويت مالي أميتو مالهم سراويت بزكادو نايمل سقبر مدكعتي حيالو خابتم شبراويان كم تقعدلو تحبيرهم أب هجرات معرب أفريقيا زكار زلو قداماو متتاو نمتشح شبراويان متشو بايتا فتيرو خمزلو مستزوباك إربط زلو مغنات يقلتوم
ኣሜሪካ ተዘሚቱ ኣብ ከብሕታታ ካብ ዝጸንሐ 30 ጥንታዊ ቅርስታት ካምቦድያ ክትመልስ ምዃና ኣፍሊጣ እቲ ቅርስታት ኣብ 1960ታት ከምኡ'ውን ኣብ 1990ታት ኣብ ካምቦድያ ድሕሪ ዝተወልዐ ኹናት ዝተዘምተ ምዃኑ ሰብ መዚ ካምቦድያ ሓቢሮም ኣብቲ እዋን እቲ ተዘሚቱ ኣብ ኣህጉራዊ ዕዳጋታት ዝወረደ ኣገዳሲ ቅርስታት ኣብ ሓያሎ ሃገራት ፋሒሉ ከም ዘሎ እያ ካምቦድያ እትገልጽ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ዓመት እውን 27 ቅርስታት ካምቦድያ ከም ዝመለሰት ጸብጻባት የረዱ ልዕሊ 50,000 ጥንታዊ ቅርስታት ኣህጉር ኣፍሪካ ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክር ኣሜሪካ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ ዜና ንምዝዛም ኣርእስታት ዜና ክንደግመልኩም ኣብ ዞባ ድገ ኣብ ክትትል ጥዕና ኣደን ዕሸልን እታዊ ለውጢ ተመዝጊቡ ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ ቶሮንቶን ከባቢያን ካናዳ ብዓቢ ድምቀት ተኻይዱ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ቁፅሪ ወለንታውያን ለገስቲ ደም ንምብራኽ ጻዕሪ ይካየድ ኣሎ ቻይናን ሞንጎልያን ዲፕሎማሲያውን ቁጠባውን ዝምድናን ከደንፈዓ ተሰማሚዐን ቱርኪ ኣብ ዳህሳስን ኩዕታን ነዳዲ እትነጥብ ሓዳስ መርከብ ኣብ ማእከላይ ባሕሪ ኣዋፊራ ኣብ ኣንታርክቲካ ብሰንኪ ኽሊማዊ ነውፂ ትሑት መጠን ሸፈነ በረድ ከም ዝተረኣየ ተሓቢሩ زخبركم تخطات لتنا زينا بس تفتيملو تحمعلو